بسم الله الرحمن الرحیم تبارک الذی بیده الملک و هو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا. اینجا آرامگاه نیست، بلکه تپه‌های خیلی دورتر از یک آرامگاه در کنار شهر لیوکندی خطلون. گوری تنها از قدرالدین اصلونوف، یکی از سیاستمداران معروف سالهای 90 تاجیکستان است. به قول شاهدان در روزهای سرد ماه دکبر سال 1992 زمان اوج جنگ شهروندی تاجیکستان پس از چند مدت اسارت در شهر امروزه لیوکند قتل شده است. خبرنگار تاجیک سیاف میزراب که در گذشته قضیه مرگ قدرالدین اصلونوف را تحقیق کرده بود، از نام 3 موی سفید صحبت میکند که آن زمان جسدهای بی‌صاحب را گور میکردند. یکی از اونها بابای فامیلیش یادم هست، سرمیساقوف، یکیش بابای بوریخان و دیگرش سومیش بابای ایشان چیله بودند. ایشان چیله این همین 3 نفری بودند که چون سال خورده بودند به آنها چیزی نمیگفتند و آنها مرده و جسدها را تک خاک میکردند. و همونها روز به من گفتند که بار ما رفتیم و همه مرده ها جسدها پرتافته شده بودند و یک جسد در یک قالین پیچانیده بود. موی سفیدان قالین را باز کرده جسد را میشناسند. قدرالدین اصلونوف است. بعد مسافر ما برای نه همین چیزا گفته اومده اشتراکچی جنگ بزرگ وطنی اومده همه جا را، یعنی من میکردم مثال کدامش که در روی خاک بود پشم مشایسه خاک نبود اینجا آورده در همه جا گور میکرد. یکی از اونها این همین رحمتی اصلونوف آورده از جای موسر بالاتر گرفته منزل کرد و گفت که آدمی کارگری کلانای، گفت کارگری کلانای گفت همه را یجبونیم در کار میشه. آدمی کلان سال فکر را کرد خبر گیری بالا دا گورش کرد، دکومنتش همش در کیسه‌اش بود، گرفت در تگی سرش موند و منزل کرد. خوب دیدم شناختیم که این آدمی سرشناس است و اون را علاهیده گور کردیم. از گوری دست جمعی علاهیده گور کردیم، کندیم، لحد کندیم به خاطر اونی که سرور تاجیکستان بود، دکلاراسیون استقلالیت تاجیکستان را امضا گذاشته بود، گرفتیم علاهیده گور کردیم و یک سنگ بالایش من گذاشتم گفتم. اما تا آنکه اصلونوف در سال 1992 به دست نیروهای طرف دیگر جنگ شهروندی بر اسارت افتاد و کشته شود، رئیس ولایت قرغان تپه باختر امروزه تعیین شده بود. که من تا حاضر حیرانم که قدرالدین اصلونوف دیدی دانسته که وضعیت قرغان تپه چگونه است، چه خیال راضی شدند که رئیس ولایت قرغان تپه شوند. من تا حاضر به همین چیز تا حاضر برای خودم جواب نمییابم، چون که میدونستند که در ولایت قرغان تپه اون روزه مردمی که زادگاهش وادی رشت است راهبری کرده نمیتواند، چون که مقاومت خصوصیت محلی پیدا کرد در اون منطقه. و اولین چیزی که رفتن در رایون در ناحیه 5 اونهایی که به امید اونها به اونجا رفتن اینها بندی کردند و به این قواهای مخالف اینها سپردند. قدرالدین اصلونوف از ماه نوامبر سال 1990 تا ماه سپتامبر سال 1991 زمان اوج گردهمایی‌ها در دوشنبه رئیس شورای عالی تاجیکستان شوروی بود. در زمان ریاستش در شورای عالی تاجیکستان دقیقاً 9 سپتامبر سال 1991 اعلامیه استقلالیت تاجیکستان به تصویب رسید و زیر این اعلامیه امضای او ثبت شده است. محض در زمان ریاستش مجسمه لنین در مرکز دوشنبه نیز تخریب کرده شد. اونا از اراده مردم اسیانگری که همون وقت در مقابل کمونیست‌ها قرار داشتند بیرون برآمده نتوانستند و سبب وزنی کلاه مخ هم در همین بود. یعنی اونا در اونجا مجلس میکردند، اینها در بیرون میتینگ میکردند و از بیرون طلب میکردند که فلان کار کن و اونا نمیتونستند از این اراده برآمدن. اصلونوف از حزب کمونیست برآمد، مملکت حزب کمونیست رو در تاجیکستان ملی کرد و همون حزب کمونیست رو با پیروی از پرزیدنت روسیه و بعضی کشورهای دیگر فعالیتش رو در تاجیکستان ممنوع کردند. امیلایی که سر اصلونوف رو خوردن همین چیز بود. ماه می سال 1992 نیروهای اسلامی و دموکراتی پس از تظاهرات طولانی قدرت را در تاجیکستان به دست گرفته حکومت مراسای ملی تأسیس دادند. قدرالدین اصلونوف با این نیروها پیوست. در تاجیکستان جنگ شهروندی شروع شد.
ва дар авҷи ҷанги шаҳрвандӣ Аслонов ба сифати раис ба минтақаи ҷангзадаи вилояти Қурғонтепа рафт ва нопадид шуд. 16 ноябрда мо маҷлиси иҷлосияи 16 шӯрои олии ҷумҳурии Тоҷикистона оғоз кардем. анамуда таклифҳо шуданд ки ҳамаи раисои вилоятҳои раисои ноҳияҳо биёянду дар бораи Қадриддин Аслонов бисёр гап заданд ки иҷлосия кушода нашавад то вақте ки ҳамон кас набиёянд. ман гуфтам ки бародарон депутатҳои азиз, ҳамон каса ман шунидам зинда саломат ҳастанд. чаро гуфтам ки шумо дар бораи 5 депутате ки ба таври ваҳшиёна ба қатл расонда шуда буданд, Нуруллоҳ Вайзуллоева шумо намепурсед, олими Мавлона шумо намепурсед, шумо дар бораи Муродуллои Шеравизода намепурсед, шумо дар бораи имом намепурсед. ман инами хел гуфтам. ман гуфтам чаро инора намепурсед ки магар инора 15,000 халқи Тоҷикистон гуфтан интихоб накарда буд. ҳозир давраи ҳассос аст ки ягон соата мо бояд аз даст надода барои як порчаки Тоҷикистони азизамона нигоҳ доштан, барои хунрезия пеш роша гирифтан, иҷлосияро кушоему масъаларо мушаххас ҳал кунем. аз шумо гуфта истодем то ин одам набияд, иҷлосия кушода намешавад. вале он замон аз сарнавишти Қадриддин Аслонов чизе мушаххас набуд. танҳо гурӯҳе огоҳ буданд ки дар асорати нирӯҳои фронти халқии зери раҳбарии Файзалӣ Саидов дар сарбанд аст. Қадриддин Аслонови раҳматӣ ҳам амон шеваи ҷавонмардиашро қариб ки гум карда буд, бисёр таъхир мекард, ҷоруб мекашид. ҳатто баъзе вақт Файзалӣ Саидов маҷбур мекардааст ки куртаи занона пӯшаду дигару дигар, ва боре ки Сангак Сафаров инро мебинад мегӯяд ки аз чунин зиндагонӣ бар мард марг хубтар аст ва ӯро мепаронад. то ҷое ки ман шунидам, ман намедонам то куҷо дақиқ аст, аммо оне ки ҳамон худораҳматии бобои Бурихон нақл мекард ки дар ҳамон штаб ки наздикии ҳамон масҷид будааст, ин мутаваллии масҷид буд ва рафту омад доштааст ва онҷоро ҳам тамиз мекардааст, поккорӣ мекардааст. вале фарзияҳои дигари кушта шудани Қадриддин Аслонов низ вуҷуд дорад. бархеҳо мегӯянд ки Сангак шахсан ӯро барои он ки дар Душанбе Рустам Абдураҳимро кушта буданд, қасоси хуни ба ин хотир куштанд, аммо рӯзаш маълум нест. ҳоло низ оромгоҳи марҳум Қадриддин Аслонов ҳамон ҷое танҳо аст ки он замон дафн шуда буд. фарзандонаш сари гураш лавҳи хотира гузоштаанд. наздикону ёру дӯстон гоҳ гоҳ ба аёдати мазораш мераванд ва як каф дуо мекунанд.